منیم ده مزاریم قازیلار بیر گون. گؤمولر تورپاغا جانسیز بدنیم، آدیم دا بیر داشا یازیلار بیر گون. حیسلریم دینجه‌لر، روحوم دینجه‌لر، سیغماز نه فیکیرلر، نه دوشونجه‌لر. حیسلریم دینجه‌لر، حیسلریم دینجه‌لر، روحوم دینجه‌لر، سیغماز نه فیکیرلر، نه دوشونجه‌لر. دوستلار باش ساغلیغی وئرمه‌یه گلر، رسمیمی دیواردان آسارلار بیر گون، رسمیم ده دیواردان آسیلار بیر گون. بیر چوخو شکلیمه بیر مدت باخار، یوخلوغوم آتامی یاندیریر، یاخار. خاطره‌م هامینین یادیندان چیخار، آنامین قلبینه، آنامین قلبینه قیسیلار بیر گون. آمان، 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 آی آمان. یوخ، قورویوب.